نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما رميت إذ رميت ولكن الله رمى. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. منی واجہ و دوست و براتاں، سیرت موضوع قسط وار اور ترتیب گما بیان بوگا ایں۔ مروچی سیرت موضوع 16می قسط ایں۔ مرچگی مئے موضوع غزوہ بدر بابت ایں۔ غزوہ بدر۔ اولی بسمجھے کہ غزوہ گوشاں چیارا۔ اول من تو بزاناں کہ غزوہ گوشاں چیارا۔ غزوہ ہما جنگارا گوشاں کہ اللہ رسول وت گون بوتا۔ غزوہ ہما جنگ و جہاد ء گوشنت کہ اللہ ء رسول وت گون بوتا۔ ہر وھدا لفظ غزوہ ات، غزوہ احد، غزوہ خندق، غزوہ تبوک، غزوہ بدر، غزوہ حنین، تو بسمجھ کہ گڑا اے جنگانی توکا اللہ ء رسول وت گون بوتا۔ 27 یا ایشی چہ گیشتر یا کمتر جہاد ء توکا، جنگ ء توکا اللہ ء رسول وت گون بوتا، وت واجہ گون بوتا۔ تو منی واجہ دوست و براتاں، واجہ اچ کارے کتا، اول وت کتا، پدا امتا را سوج داتا۔ نمازی بشار، روچگی بشار، حج و زکات مسائل بشار یا جہاد مسئلہ بشار۔ اللہ رسول وت کتا اور امتا را ترغیب داتا، سر و سوج کتا۔ واجہ فرمائتا، صحابہ کرام وقتی کہ واجہ جنگا دیم داتگا، گڑا واجہ نصیحت کتگا، گونڈکیں چکا مجنے، جنی آدما مجنے، بلے کہ کافرا، نو گونڈے چک بلے کافرانیا، بلے لہذا آن کار مدار۔ بلکہ ہما مردم کہ مقابلہ پیدا کن، گڑا آئی پرواہ مکن۔ چاہے ہر کس بہ بی، چاہے تئی جندے برات بہ بی، وھدے دین مقابلہ کے، اللہ و اللہ رسول مقابلہ کے، گڑا آئی پرواہ مکن۔ نو شما سمجھت غزوہ چیارا گوشاں۔ اللہ رسول ہجرت کو وقت مدینہ، کافراں انگا آرام و سکون نیاتک، وش نہ لگے، پرچہ مئے دستا چہ در اتک شتاں۔ مدینہ سکون زندگی گوازینگا، اودا ہمے محمد وتی دین کلمہ تعلیم را آرام گما، سکون گما تالان کنگا، کس ایرا منع ہم نہ کنگا۔ پچا قرآن توکا اللہ فرمائنے، مسلمانا کافر کدی بھی شمے دوست بوت نہ کن۔ ہما وھدا کہ تئی دلی دوست بوت کن، تو آئی دین ء قبول کن۔ باقی دست نہ رسی، بلے وھدے کہ اسلام و کفر جنگ بہ بی، اگر تئی ہمراہ داری نہ کن، آ وتی کفر نیمگا رو۔ بلے تئی سنگت بوتا، تئی کرا سوداگری کتا، نہ۔ اے ٹیما ترا یل دا، آ وتی نیمگا روتی۔ نو کافراں اے چیز وش نہ لگے۔ واجہ ہجرت 2 سال چہ بعد نو غزوہ بدر پیش کے، 2 سال بعد نو غزوہ بدر پیش کیتے۔ تو منی واجہ دوست و براتاں، کافرانی بلائیں لشکریں شام ءَ چہ مکہ پیداکا۔ پورے مکہ ءِ سردار و کافرانی پورے مال و ہمے قافلہ ءِ سامان و مالانی سر لگائینتگا۔ تو واجہ صحابہ کرامانا ترغیب دا کافرانی اے وڑیں بلائیں لشکرے، ساز و سامان، دگہ جنگی ہم ساز و سامان گوں آ دیم پہ شام ءَ چہ نوں مکہ روگا۔ آئیں دیما مان تریں تاکہ ہمے مال کہ مارا حاصل ببا۔ پرچا اے وھد کہ مال کہ کافراں دست کپاں، پدا ہمے ہتھیارانا ہمے مال ذریعہ نفع بی، پدا ہتھیار وغیرہ زوراں، پدا مئے شمئے مقابلہ کانتے۔ پچا کافر را وھدے کہ نفع بی، آئی مین مقصد ہمیش کہ دنیا توکا اللہ احکامات مہ بی، اسلام ختم کنگ بہ بی۔ نو واجہ چارے درائیں مال اودا سر بہ با، اے پدا مئے مقابلہ کانت۔ ہمے واسطہ علماء کرام فرمائنا، قادیانی، آ تو کافراں، اے وجہ کافراں، آ وجہ مرزا غلام احمد قادیانی، واجہ محمد رسول اللہ چہ بعد مرزا غلام احمد قادیانی نبی ہے۔ ٹھیک ہے؟ نو ہمے واسطہ علماء کرام فرمائنا، آن اچی کہ سامان استا، شیزان وغیرہ بغیر بدا، آن وہ مسلمان لین دین مکن۔ پرچہ کہ آئی ہمینچو نفع بیا پہ اسلام خلاف خرچ کن۔ اسلام خلاف خرچ کن۔ من تو بیچارہ، انو من شمارا جست بگیں، واجہ شمارا وتی مات و پت دوست ترا کہ اللہ رسول؟ شما درست گوشے، واجہ مارا اللہ رسول دوست ترے۔ اگر یک دکاندار تی ماتا را پتا را زادا تو واجہ روے دکان سوداگیری کنے؟ کنے واجہ؟ یکی دکاندار ترا زادا تی ماتا را، تو آئی پر روے سوداگیری کنے؟ نہ کنے۔ پرچہ کہ تو نفرت کنے۔ آ کہ اللہ رسول بے حرمتیا کنگائیں، واجہ شان ءَ گستاخی کنگائیں، تو پدا یہ مال ءَ کہ لین دین بکنے، یہ نفع بھی پدا واجہ خلاف خرچ کن۔ کم سے کم ما شما یہ وڑی چیزاں چہ بہ بچے۔ کم کی وتی ایمان ہے، ہما غیرت ہے، گواہی پیش بکنے کہ منی واجہ را کسی غلط گوشی، ما یہ گما نند و نیاد نہ کنے۔ منی واجہ دوست و براتاں، وھدے کہ واجہ صحابہ کرام زرتاں، نیت جنگ نیا، ابو سفیان خوف زدہ۔ چو مبی کہ واجہ مان بتری تو مان بتری کہ منی سامان و اشانی سرا اشان پس گرگ مبا۔ گڑا وھدے کہ ابو سفیان ءَ معلوم بو کہ بیا کہ واجہ ہمراہ آنی یک بلائیں لشکرے درتکا منی دیمے واسطہ، تو آئی ءَ یک مردمے ءَ را پیسہ دا، اجرت دا، تو برو جلدی مکہ قریش سرداراں حال بدے، بگو حالات خراباں، جلدی بیائے، شمئے درسیں مال رواں۔ گڑا آئی وتی جیگارا درت تو اسپیڈ روگائیں، تاکہ مردم ای حالتا یہ گنداں کہ شہرتا بوتے جیگی درتا، اما سواری مونی، گڑا مردم فوراً جمع با کہ بلائیں امی مسئلہ پیش اتکا، اچو کہ مرچی و باندا ہمیں ایمبولنس ہستاں، گاڑی۔ اے وھد کہ آ رنجا ہر کشا راہ دا، پرچا کہ آزاں ایشی را سیریس مریض گونے، یا ایشی لاش گونے، یا بلائیں مسئلہ گونے، ایشی ٹیپک ہم نداری کراچیا۔ باقی گاڑی دارگ با، ایشی نا، یارن جنان اکا راہ پچ کنانے، پرچا ایشی سرا بلائیں مسئلہ ہے۔ میت گونے یا کہ سیریس والا مریض گونے یا زندگی و موت درمیان ہے۔ اینو پیسا آ وقت ہمیں ڈول بوتا۔ امی گپی حال دگی بوتا، نو لوگ پہ لوگ روگ نہ بوتا، تاکہ ہر کسی اولیاء گی درست کان جمع با۔ گڑا ہمیں ڈول بوت۔ تو گوشتی بیا کہ شمے کامی مال خطرہ توکا۔ ابو جہل سرپد بو، ابو جہل درستی مردم تیار کتا۔ جنین تیار، مردین تیار۔ ابے نے مرچی نعوذ باللہ واجہ اور ہمرانی خیر نہیں۔ جنی آدم ڈول جنانا پیداکا، گرور گما پیداکا، ڈول جنانا، ناچ کنانا پیداکا۔ تو اودا ودے کہ اللہ رسول دو مردم واجہ دیم داتگا، باریں حالا بگر ابو سفیان قافلہ کجا سرے۔ ایت کو آپے لمبا، مشکارا آپ مان کو، دو جنی آدم وت ما وت گپا اتاں۔ آئی تو منی واما کدی دیے، وی صبر کئے دا، وڑے قافلہ پیدا کے باندا یا پوشی دا رسی، تو ما آنی خدمت کنی، من زر دیا متی واما دئی۔ ای صحاباں چارے، گڑا قافلہ باندا پوشی دا رسی۔ اے شتا اللہ نبی حال دیگا۔ اے شتا جو ابو سفیان رسے، وتی کی قافلہ ابو سفیان رسید۔ ابو سفیان دا مردمان جست کو، بارے دا آپ سرا دی مردم نیتکا چوشی مردم؟ اما بلے دو سوار اتکا، وتی مشکانا آپ مان کتا، پدا شتگاں۔ اچھا، اے اشترے لیڈ کپتگاں۔ اے لیڈانا کپ کو، چاری گڈگ مانا نائے نا۔ چو بوچ دی۔ گوشی مدینہ مچانی نائے گڈگاں۔ اے گڑا واجہ صحابی بوتگے داتکگاں۔ اللہ۔ مدینہ ہر چیز توکا وت اللہ یک الگ خوشبوئی مان کتا۔ کافر اشترے لیڈانا کپ کن تو ہما گڈگانا پجا کارگا کہ مدینہ مچے گی۔ بلے دلانی چم کورا، واجہ را پجا نیاوتا۔ گڑا ادا چہ ابو سفیان جلدی درات، اودا ابو جہل ہمراہ پیداکا، ادا ای روگا۔ وہدے کہ ابو سفیان اودا سلامتی گوں رسے۔ گڑا ابو سفیان گو ابو جہل نو روگی نہ لوٹی۔ ما سلامتی رستا، میں مال رستا، ما ڈیک نوا، حملہ نبو۔ ابو جہل گو نا، نو روگی، نو بس جنگی بس۔ ابو جہل موتا مس کتگا، درمیانا باز مردمان گو کس گپ بے نکو۔ چیزی مردمان واب دیستگا، وتی واب گپے جا، آنی مذمتی ہم کت۔ ابو جہل لشکر گون روگائیں جنگ نیمگا۔ نو وہدے کہ واجہ معلوم بو کہ ای وڑی بلائیں لشکری مکہ چی پیداکے میں سرا حملہ کنگے واسطہ۔ نو واجہ صحابہ کرام چی مشورہ لگے کہ ما شما مدینہ چی ڈن ننے۔ دو روچ طے کتا۔ نو جاگہ نو چون کنے؟ مارا جنگی ساز و سامان چوشی ہم گون نی، 313 مردمان۔ اللہ رسول۔ یک روایت کہ 314، 313 مردمان۔ ای پورے لشکر توکا دو مردم گھوڑا گو، دو مردم گھوڑا اپس گو۔ باقی مردم یا سے مردم یا اشتریا سوار بی، باری پہ باری، باری پہ باری۔ تو بچار، ایڈو مقابلہ جنگ نہیں۔ اللہ نبی ہم واجہ دو ہمراہ گوں، آ ہم باری پہ باری سوار بوگا۔ وقتی واجہ باری ات، واجہ پیدل روگائیں۔ ہمیں صحابہ گو اور حضرت علی گو، یا رسول اللہ، ما وتی باری ترا داتا، تو پیدل مبو، تو سوار ببو۔ واجہ گو، شما منا چہ طاقتور نئے، روگے توکا، پیدل روگے توکا۔ یکی دومی ہمیش کہ ما بے نیاز نہ ہوں، من بھی لوٹی کہ منا اللہ اجر بدن، ثواب بدن۔ ہمیں واسطہ پیدل روگا۔ مرچو باندا من تو گندی تبلیغی جماعت گام جا پیدل روانے، اے مسجد تو آ مسجد تا، اللہ رسول سنت واجہ پیدل روگا ہے۔ پیدل روگا ہے۔ ایشی چہ اللہ تعالی اجر دا اور اللہ ہدایت ہم پھیلائینی۔ اللہ ہدایت ہم پھیلائینی۔ من تو بیچارہ دو جہان سردار گوشگا، منا ہم نیکی ضرورت ہے۔ مرچی مسلمان ء بچار، نیکی ء چی دوری، صدقہ بی، خیرات بی، نماز بی، روچگی بی، نفل بی، درساں پشت کپتا۔ بایدیں آئی گیشا چہ گیش نماز و ذکر و تلاوت، صدقہ و خیرات بکتیں کہ اے مرگا چہ بعد ہمیں چیزیں نفع دیاں۔ انا۔ اگر دگہ یکے خرچ بکن، خرچ کنگے ترغیب بدن، الٹا ما آئی دشمن جوڑ بیں۔ تو منی واجہ دوست و براتاں، واجہ صحابہ کرام چہ مشورہ گے۔ نو ابو بکر پاد ات، عمر پاد ات، آں گو یا رسول اللہ، ہرچی تو گوشے ما تیاریں۔ واجہ چارے بلے انصار چی گوشاں، مدینہ والا چی گوشاں؟ انصار ءِ توکا یک ساعتے امیری پادا ذمہ داری، مقداد رضی اللہ تعالی عنہ، سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ، یا رسول اللہ، ما آ قوم نہ ایں، موسیٰ علیہ السلام قوم۔ پرچا موسیٰ علیہ الصلوۃ والسلام وتی قوما را گوشت کہ بیائے جہاد کننے جبارینانی مقابلہ۔ آئی قوم مردم گو، موسیٰ تو تئی اللہ بزاں جہاد بکن، ما وتا نہ کوشارے۔ پاکیں پیغمبر، ما موسیٰ علیہ السلام قوم مردم نہ ایں۔ ما پشتا و دیما، راستا چپا، ما تئی گوما گون ایں۔ تو گوشے کوہ سرا دور کن، ما دور کنیں۔ ہما ڈول کہ تو مارا حکم دیے، بلے مارا سلاح گون نی، ہتھیار گون نی، بلے وھدے کہ نوں جنگ اتکا سراسریں، ما پشتا نہ گندیں کہ یا رسول اللہ مارا تلوار گون نی، مارا ہتھیار گون نی، مارا زرہ گون نی، لہذا نوں جنگ مہ بی۔ نا، تو اگر راضی ئے، تو مارا اجازت دیے، ما تیاریں۔ واجہ خوش بو۔ واجہ چہرہ مبارک پچ بوت۔ واجہ مسکرائینگا لگت۔ ہاں، گڑا نوں منی واجہ دوست براتاں، اودا کافر اتکاں غزوہ بدر، ادا یک جاگہے مدینہ چہ کمکی دوری، اودا کافراں گتا جاگہ را قبضہ کت۔ ہر جگہ آپ ہستا، آ وتی کنٹرول کتا۔ سختیں جاگہ وت زرتا۔ وھدے کہ صحابہ کرام سر بوتا، اللہ رسول سر بوتا، چارے مئے حصہ ریک کپتا۔ ٹھیک ہے؟ تو واجہ نوں صف بندی شروع کت کہ من چاری منی لشکر توکا کمزور معذوراں چاری، دو گونڈو گوں۔ یکے نام معاذ رضی اللہ تعالی عنہ، یکے نام حضرت معوذ رضی اللہ تعالی عنہ۔ واجہ گو شما کسانے گونڈوے، شما میائے گو۔ یا رسول اللہ، مارا قبول کا، مارا بزور گو۔ مئے ماتا مارا دیم داتا، برو اللہ دین خاطر قربانی بدیے۔ مارا رد مکا، مارا قبول بکا۔ اشاں گونڈواں بار بار اصرار کو، واجہ گو شر رہی، مستریں برات تئی زوراں، تئی کستریں برات نہ زوراں۔ تو گونڈو ترا نہ زوراں، آئی مستریں برات زوراں۔ اے صحابہ کرام جذبہ بچار، ہر کس لوٹتگ اللہ دین خاطرا منی جان و مال بلگی۔ جنی آدمی بوتا شار، مردینی بوتا شار، کسانی بوتا شار، پیرینی بوتا شار۔ مرچی ما اے کرا جماعت کہ مارا گوشی واجہ سے روزہ بیائے گوں وتی نمازاں صحیح کنے۔ پرچا؟ شما مزنیں مردم مدرسہ چونے نہ روئے۔ وتی لوگاں توکا کسا جست نہ کنے۔ سے روزہ بیائے گوں، ای بار بار مذاکرات بھی شما نماز صحیح بما پدام دراگا تیار نہیں۔ صحابہ کرام نے گونڈو پیری نہ جذبہ بچار، وتی جان کٹائینگا تیاراں۔ گڑا وھدے کہ واجہ گو تو میا گو تو بیا گو، کستریں برات گوشگا لگے، یا رسول اللہ، منی برات و منا بند میڈیں، آ برات کدا چہ منا بستریں، بلے مارا بند میڈیں۔ اگر منی کسانی مچار، منی بالاد مچار، واجہ گو شر بند میڈیں۔ اے بند مڑگا تا۔ کستریں برات گو لالا ترا واجہ زرتا تو وترا دور دے تاکہ منا ہم واجہ بزوری گو۔ مستریں براتا وترا دور دا، کستریں براتا دل رندا سوار۔ واجہ دوئیں زرتا۔ ہمیں دوئیں گونڈویں ذریعہ ابو جہل جنگ بی۔ ہمیں دوئیں گونڈویں ذریعہ بلائیں سردار ابو جہل، آئی نام بوتا عمر بن ہشام، واجہ کتا آئی نام ابو جہل کہ جاہلانی پت۔ اے بلائیں سردار ہمیں معصومیں دستا جنگ بی۔ آئی معصومیں دستا جنگ بی۔ تو منی واجہ دوست براتا کیار اللہ کجا کارا رگی؟ ہر مردم دین کار تو کتا دیما بکن تاکہ اللہ منا قبول بکن، منی جان و مال دین کارا بلگی۔ ورنہ ہر کس وترا پشتا داری، اللہ پشتا دور دا۔ اے گونڈواں وترا دیما داشت، اشاں اللہ چونیں بلائیں کارے دا، چونیں بلائیں اپچنے ادا کت، بلائیں سردار ہمے گونڈواں جا۔ بلائیں سردار ہمے گونڈواں جت دور دات۔ وھدے کہ نوں سب بندی بوت، نوں باندا جنگ بی۔ واجہ گوشت، شما درا بوپسے۔ پوریں شپا واجہ گریت و دعا کو، پوریں شپا۔ واجہ چادر بار بار کپی کہ واجہ پتاتگا۔ ابو بکر صدیق چادر بار بار واجہ را پر کنگا ایں۔ ہاں، تا کہ صبح وقت بو کہ آواز ات، بیا نماز ٹیم جمع بوتا۔ واجہ پدا گروگا لگے، ابو بکر آ گلاش کو، یا رسول اللہ، مگر نوں اللہ دی دعا قبول کتگا۔ اللہ دی دعا قبول کتگا۔ واجہ دعا کو، اے اللہ، منی کمائنتگیں مردم ہمیشہ منی دیما پیش کتگا، 313۔ اگر مرچی اے ختم کنگ بوتاں، اے جنگ ءِ توکا جنگ بوتاں، گڑا تئی نام ءِ گروک پش نہ کپی۔ پرچا ما زاہ وارتا، سنگ ہم وارتا، در پہ در ہم بوتگوں، وتی وطن یل داتا، منی کمانتگیں مردم ہمیشہ۔ 13 سالا واجہ مکہ ءِ توکا درائیں ہر قسمیں تکلیف واجہ برداشت کو، نوں اے جماعت تیار بوت۔ پدا اولی جنگے۔ نوں واجہ گوشگ، یا اللہ، منی مردم ہمیشہ منی کمائی۔ تو وت وتی مدد تا دیم بدے۔ تو صبح سر بو منی واجہ دوست براتا۔ جنگ بندی بو، سے مردم اودا چیا، سے مردم ادا چی۔ واجہ واسطہ چبوتری بنانے بو کوہ سرا۔ تو واجہ ہمائی توکا بار بار انگو جنگ معائنہ کن چاری، پدا رو چبوتری توکا واجہ نفل وانی تو دعا کن۔ سعد بن معاذ اور اودا واجہ ہمے کہ چبوتری دپا اوشتاتا، ابو بکر صدیق توکا گونے گون۔ وہدے کہ جنگ بوت تو ادا سے مردم درات، حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ، عبیدہ رضی اللہ تعالی عنہ اور حضرت علی رضی اللہ تعالی عنہ، سے کس اودا چی درات۔ اے سین وتی مقابلہ مردمانا جت، عبیدہ پاد لڑت تو حضرت علی نے بڈا کو تا اور اللہ نبی کرا، یا رسول اللہ، اگر من بمری من شہید ہوں، واجہ کو تو شہید ہے۔ چی کاش ابو طالب زندگ بوتے بے دیستگا، ہاں، ما واجہ خاطرا چیچو کو وتی جانا قربان کنگا۔ تو منی واجہ دوست برات، ہمے پیما کافرانی گوما جنگ بوت، آنی 70 مردم جنگ بوت۔ آنی 70 مردم جنگ بوت اور 70 مردم دزگیر بوت۔ اللہ رسول بار بار دعا کنگا ایں، اللہ، سورہ انفال نومی جزء توکا ایں۔ قرآن پاک ءِ اے پورے تفصیل غزوہ بدر واقعہ قرآن توکا موجود ہے، سورہ نام سورہ انفال، آ نومی جزء توکا ایں، اے واقعہ موجود ہے۔ غزوہ بدر تفسیر ہم بچارے۔ تو واجہ کمو ہاک چست کت، دور دا۔ اللہ چیشی، وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی۔ پاکی پیغمبری، سورہ انفال آیاتی۔ پاکی پیغمبری ہاک کہ تو دور داتا کافرانی نیمگا، تو دور نہ داتا، من خدا دور داتا۔ مطلب جی، اے ہاک کہ چنکی ہاک واجہ دور دا، اللہ دعا ونت و دور دا، ایشی چی بوت؟ اے دی ہمے چنکی ہاک، اے درائیں کافرانی چمانی توکا اللہ برتا سر کتا۔ نہ گندگا چمانی لتارگا لگتا۔ چنکی ہاکا چی 1000 مردم چم اے وڑ نہ بی۔ اللہ فرمانے پاک پیغمبر تو دور نہ دا، وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی۔ دور دا تو، بلے تو دور نہ دا، من اللہ دور دا۔ یعنی کہ من اللہ مدد ات، تئی گوما شامل حال بو۔ سورہ انفال توکا سے اللہ فرمائے، پاک پیغمبر ما 1000 فرشتہ دی مدد تے واسطہ دیم they گا۔ اے قرآن تہا موجود ہے۔ صحابی گوشاں، ما یا کافر دنبا کپتگ جانی، ما چارے ما اودا سر نہ بوت، اے سرک جدا بوت۔ ما زانت کہ ای پرشتان جتا، ای سر حملہ کتا، ما زانتا ای مرتا، ای پرشتان جتا، پرچا آنی گردنا اور آنی دستاں نشان لگتگ بوتا۔ یک صحابی گو، یا رسول اللہ، ما یک کافر دنبا کپتگوں۔ ہیزوم، ہیزوم، اشی آواز پیدا کہ ما آ کافر سر نہ بوتا، آ کافر پیسر جنگ بو، گردن جدا بو، ادی پچیر کپ۔ واجہ گو، جبرائیل علیہ السلام ان کے سر حملہ کتا۔ حدیثیں توکا موجود ہیں کہ اے غزوہ بدرا پرشتانی سرا پاگ بستگ بوتا، زردیں رنگ پاگ بستگ بوتا۔ حدیث شریف کتاب ءِ توکا موجود۔ اے غزوہ بدر واقعہ قرآن تا موجود، اے سورہ انفال توکا۔ وہدے کہ عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ گوشیت، منی اے دیم و آ دیم دو گونڈو ات، معاذ، معوذ۔ منا گوشتے، ناکو ابو جہل کجامیں؟ گوشی، من گوشت، شما زان ابو جہل ءَ چون کنے؟ چہ ابو جہل واجہ را زاہ و بد و رد داں۔ مرچی یا ما نہ بچیں کہ ابو جہل نہ بچی۔ شہ ابو جہل آں اے اپسا سوارے، اے گوانڈو تیرے کا در اتکا۔ ادا دگہ یک ہم صحابی ہستے نامے معاذ بن عمرو بن جموح۔ دو معاذ اتاں، یکی نام معوذ، معاذ معوذ برات اتاں، دگہ یک معاوذ یا عمرو بن جموح چکا، اے سین گون اتاں ابو جہل جنگ توکا۔ ایشاں ابو جہل سرا حملہ کت۔ یکی ابو جہل سواری سرا حملہ کو، ابو جہل کپت۔ ایشاں ابو جہل سرا حملہ کو۔ عکرمہ کہ ابو جہل چک، اے ٹیما مسلمان نہ بوتگا، رندا مسلمان بی۔ تو ایشاں چارے منی پیتے سرا ایشاں حملہ کت، ایشاں معاذ سرا حملہ کت۔ ای دستارا جت، دستے لوڈے، رگی پوستا داشتگا، تاکہ بیگا جنگ کنگا دستے چلو جانے۔ چارے دست منا نے لگائیں، دست اودی پاد چیرا ماں کو لوڈیں تی اود دوری دا۔ وہدے کہ اللہ نبی فرمائے، برو بری ابو جہل حالا بگرے۔ تو عبداللہ بن مسعود گوشی، من شتو زخمیاں توکا، ہما کہ مرتگاں آنی توکا پٹگاں، بری ابو جہل گونے گو یا کہ انا؟ من چنی ابو جہل کپتا تننگا انگا رمک کی مانے، انکہ ساہ انگا مانے، بلے کپتا ہچگی نہیں۔ من آتکوں آئی دلبند سرا نشتوں، چمی پک کو نگشی، او شوانگ۔ ابو جہل گوشگا، تو مرچی منی دلبند سرا نشتگے؟ شی ہاں، اللہ مرچی من ہمیں لائق کتا کہ تئی وڑی ذلیلی مردم دلبند سرا نادے۔ ابو جہل گوشت، تو محمد بگوش، ساری چو من تئی گوما نفرت نہ کتا، انو من چہ تو گیشتر انگا نفرت کنگا تئی گوما۔ اے عبداللہ بن مسعود، منی گردنا را ادا چی بور تاکہ ہر کس بزان کہ سرداری گردنی۔ وہدے کہ عبداللہ بن مسعود ایشی گردنا را جدا کو آورت، اللہ نبی دیما دور دا۔ واجہ کا ابو جہل گردن وشی آؤ۔ ہاں، واجہ دو رکعت نفل شکرانہ وان۔ دی یک روایت کہ واجہ سجدہ تہا کپت۔ ہاں، واجہ گو منی امت فرعون ابو جہل نے۔ موسیٰ علیہ السلام فرعون چہ منی امت فرعون گندہ تریں۔ پرچا؟ موسیٰ علیہ السلام فرعون آخری وھدا لوٹے ما کلمہ وانی۔ آئی وتی کمی مننے، بلے اے بدبختا آخری وھدا ہم غرورے گما مرگا ایں۔ چے گوشگا ایں، برو محمد، رو ما چہ تو گیشتر ہم تی گو نفرت کنیں۔ ء منی گردنا را ادا چی ببر تاکہ یکی بزاں سرداری گردنی۔ اے منی واجہ دوست براتاں خرابیں چیزے کہ نہ کسے بگوشی من سردارے ہوں، دومی مردم را انسانی مسمجی تو آئی را اوقات و حیثیت اس مدنتے، اے اسلام توکا نہیں، گڑا ہمیں واسطہ ملکاں توکا حالات خراب کا۔ قرآن توکا اور حدیث توکا موجود یار، مسلمان دومی مسلمان برات ہے، چاہے ہر ذات و ہر قوم تعلق بدارے، چاہے سیاہ ہے، چاہے اسپیت ہے۔ مرچی اگر اے چیز ختم بہ بی، مئے مسلمان ءِ توکا نا، الحمدللہ مئے ملک ءِ توکا امن بی، جنگ، فساد ختم بی۔ ہمے چیزے وجہ چہ باقی خرابی پیداک بوگا۔ تو منی واجہ دوست براتاں، 70 مردم جنگ بوت، کافرانی 70 مردم دستگیر کنگ بوت، 24 سردار کہ جنگ ءِ توکا جنگ بوت، واجہ گوشانی لاشانے چاہ ءِ توکا دور دیے۔ چاتے استا درستیں لاش چاہ ءِ توکا دور دیگ بوتا۔ سے روچا واجہ اودا بدر قیام کو جنگا چہ بعد۔ وہدے کہ سے روچا چہ بعد واجہ پدا آتک و مدینہ سر بوت، واجہ چو مدینہ سر بوت، ادا واجہ یک پریشانی پیش آت۔ پریشانی ایشا کہ ہمے روچے کہ واجہ مدینہ سر بوت، واجہ جنکیں چوک بی بی رقیہ رضی اللہ تعالی عنہا، عثمان غنی رضی اللہ تعالی عنہ لوگ بانکیں، اے ہمے روچا وفات بی، صحابہ آئی را دفن کنگا۔ صحابہ آئی را دفن کنگا، یک نیمگے واجہ خوشی رستا، یک نیمگے واجہ غمے، بلائیں غمے پیش آت۔ منی واجہ دوست براتاں، دنیا ہمیشی۔ خوشی و غم دوئیں است۔ بلکہ من تو خوشی موقع ہم اللہ نافرمانی مکنن نے، غم و مصیبت وھد ہم اللہ نافرمانی مکنن نے۔ اللہ نبی یک نیمگا بلائیں خوشی رسگائیں، دومی نیمگا بلائیں غمی رسگائیں، جنکیں چوک ہمے روچا وفات بوگا۔ دنیا ہمیشی منی واجہ دوست براتاں۔ اور وھدے کہ ہمے مال غنیمت حاصل بوتگ اتاں، واجہ مشورہ کو صحابہ کرام چے، اے تقسیم کنگ بوتاں۔ تو نوں واجہ گو ہمے قیدی گرفتار بوتگ، اشانی بابت شما چی گوشے؟ ابو بکر، عمر گو یا رسول اللہ، اے قتل کنگ بباں۔ سے رند عمر رضی اللہ تعالی عنہ ہمے گپ را دوران، یا رسول اللہ، اے قتل کنگ بباں۔ علی وتی برات را قتل بکا، عقیل را کہ جنگ تو گرفتار بوتا۔ اے عجیبی جنگیا۔ ایشی نام یوم الفرقان، نی حق و اور باطل درمیان فرق کنگ۔ اے ہما جنگ یک نیمگا برات مسلمان، دومی برات کافر ہیں۔ پت مسلمان، چک کافر ہیں، صف توکا ہیں۔ چک مسلمان ہیں، صف توکا ہیں، پت کافر ہیں، صف توکا ہیں۔ عجیبی غریبی جنگیا۔ بلے اللہ دین خاطر ہمیں واسطہ صحابہ کرام ہچے پرواہ نہ کو۔ تو عقیل حضرت علی برات جنگ توکا گرفتار ہیں، واجہ ناکو عباس ہم جنگ توکا گرفتار ہیں۔ عمر گو یا رسول اللہ، علی وتی برات را قتل بکا۔ اور ہر کس وتی نزدیکی رشتہ دار قتل بکا کہ ہمیں گرفتار بوتیں جنگ توکا کہ مقابلہ آتکگا۔ تو واجہ دگی صحابہ کرام چی مشورہ زور۔ ابو بکر گو یا رسول اللہ، فدیہ گرگ بی بی، یلہ دیگ ببا، تاکہ بلکہ چیزی نصیب اللہ ہدایت لکھ دراندا مسلمان با۔ چیزی بیشک مسلمان بو، عقیل مسلمان بو، عباس مسلمان بو، واجہ زامات مسلمان بو، دگی ہم باز مرد مسلمان بو۔ تو ابو بکر صدیق مشورہ ہمیشہ، دگی صحابہ کرام نے ہم مشورہ ہمیشہ کہ یا رسول اللہ، فدیہ گرگ بی، یلہ دیگ ببا۔ گڑا عمر سے رند اصرار کو یا رسول اللہ، اے قتل کنگ ببا۔ وھدے کہ واجہ آ صحابہ کرامانی مشورہ را زرت و اشان فدیہ گت و اشان یلہ دا۔ قرآن آتک، ہمیں سورہ انفال، اے پورے واقعہ موجود ہیں۔ پاک پیغمبر تو زیادہ خون ریزی بکتے۔ یعنی کہ تئی واسطہ ہمیں زیب داں کہ ہمیں کہ گرفتار بوتگتا، اے تو یعنی کہ بازیں تعداد قتل بکتے۔ واجہ فرمائے، اللہ عذاب ظاہر بو۔ اگر اللہ عذاب بیتکیں، عمر و سعداں بکش، باقی درست مبتلا بوتگتا۔ منی واجہ دوست و براتاں، بلے اے کار گوں مشورہ بنیادا بوتگا۔ اللہ پاک عذاب نیت، چیزی شاید کا مسلمان بو، چیزی جنگ بو، بلے نتیجہ پتہ چی بو؟ غزوہ احد بو۔ غزوہ احدا ہمیں مردم کہ انو قیدی اتاں یلہ دیگ بوتا نا، دیم ہما جنگا پتہ ہمیں گون تنگو۔ 70 صحابہ کرام غزوہ احد توکا شہید کنگ بیتی۔ بلے اے کار گوں مشورہ بنیاد بوتگا، اللہ تعالی راضی بو۔ تو منی واجہ دوست و براتاں، اللہ زندگی دا، انشاءاللہ تعالی دیم جمعہ من غزوہ احد بابتا بیان کنی۔ تو پدا انشاءاللہ اللہ رسول وفاتی بابتا بیان کنی، سیرت موضوع را ختم کنی۔ تو واجہ سیرت کدی ختم نہ بی کہ اللہ وت وتی پاک پیغمبر تعریف کتا۔ ورفعنا لک ذکرک، پاک پیغمبر تئی شان، تئی مرتبہ من اللہ بلند کتا۔ تو باقی پاک پیغمبر تعریف کس کت نہ کندگی کسی۔ تو بانگی بی، نمازی بی، اقامتی بی، اللہ نام چی بعد دومی نام واجہ محمد رسول اللہ پیدا کی۔ ننکیں چوکی پیداک بی، اے راستیں گوشا بانگ بی، پدا اقامت بی، بلے اللہ نام چی بعد پدا ہم واجہ نام پیداکیں۔ تو لہذا واجہ تعریف ختم نہ بیت، بلے اے موضوع کہ ما شروع کتگا، لہذا ما ہمیں موضوع را یعنی کہ قسطوار بیان بگوشے ختم کنیں۔ تو لہذا ما پیسر ہم شمارا گوشتگا، مرچی پدا ہم گوشیں۔ سیرت کتاب، سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اے کتاب ہر مسلمان بوانی۔ کم سے کم ما شما مسلمان، ما بزانے کہ منی واجہ سیرت چی ہے۔ ہمارا وتی واجہ بابت معلومات بی بی۔ من تو بچاراں دنیای بابت ما شما درسا معلوماتا، دین بابتا، واجہ اولادانی بابتا، واجہ لوگیانی بابتا، واجہ سیرت بابتا، ما شما کسا معلومات نہیں۔ نو اگر من تو ہمیں کتابا بزوری، روچی چاہے دو تاک بوانی، بلے وتی واجہ سیرتا وانے تو زانے کہ منی نبی کئیں، ای شان و مرتبہ چی ایں، چچو لوگی بوتگا، چچو چک بوتگا، واجہ سفر، آزاد، ازواجی زندگی، واجہ چون کتا، چون گوازینتا، اے درائیں چیز تئی دیما کانتے تئی واسطہ۔ آ زندگی گوازینگ، چہ ازواجی زندگی بیشار، یا تجارتی بیشار، سفر بیشار، ازر بیشار، خوشی بیشار، غمی بیشار۔ تو زانے کہ منا ای دیما چی کنگی، واجہ چی کتا۔ تو لہذا ای کتاب بوانے، وتی واجہ سیرتا، ہرچی من گوش شما گوش داشت، اللہ پاک منا اور شمارا عمل توفیق بدن۔